إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعياً إلى الله بإذنه وسراجاً منيراً يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكتاب الحكيم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال النبي صلى الله عليه وسلم بني الإسلام على خمس شهادة أن لا إله إلا الله شهادة أن لا إله إلا الله وأن محمدًا عبده ورسوله وإقام الصلاة وإيتاء الزكاة والصوم وحج بيت الله
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء اللهم اشفنا واشف أمراض المسلمين والمسلمات والحاضرين والغائبين اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها اللهم إنا نعوذ بك من منكرات الأخلاق والأعمال والأهواء والأدواء اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين يا رب العالمين نفس بد خاصوار یا اللہ نفس بد خاصوار یا اللہ چھمن گن شمار یا اللہ چھمن بنہن شمار یا اللہ روح تی مجی روح گمود زبا روح تی مجروح گمود زبار خطا دل تی گم توجار یا پرتورک داغدار یا اللہ چھمن گن ہن شمار یا اللہ وخش مکلا گلت یوان یخ
نقشواتا مزار یا اللہ چمن کن ہن شمار یا چستی من پت کرا فدا زوجان چستی من پت کرا فدا زوجان یمن تتین باکار یا شمار یا اللہ توب کری کری میں چھن پھٹان توبی چھستوئی شرم سار یا شمار یا اللہ دل فرن والمیون دل فرتن جانب نیکار یا شمار یا اللہ نفس بد کھا سوار یا اللہ تمام قسم تعریف تحمید تقدیس بزرگی برتری خالق لیل و النہار مالک عرض و سما لائق و زیبا شایا نشان یسرب سون خالق شو مالک شو بے شمار درد و سلام سن کائنات کس رہبر عظم امام الانبیاء امام الکائنات خاتم النبیین پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد از حمد و ثنا درود و سلام معزز سامعین اللہ تعالی سن فضل کرم عنایت شامل حال ایم رب العزت ایسی سٹھا زیادہ نعمت کرم عطا اور یمن نعمت اندر شاخ عظیم نعمت سگئی نعمت رمضان کین گنے چنے گھنٹن اندر دویم دو آسیا یا اخ دو آسیا یہ عظیم رت یہ بابرکت وول رت شا اس پیٹ سائی فدن سبدن وول اور یمی کس استقبال سندر مسلمان چی سٹھا زیادہ مسرت و شادمانی اندر ایوان نظر مگر اصول و ضوابط اپنا و تمی یہ معنی کس استقبال سندر اوش اپناوان صحابت الكبار رضوان اللہ تعالی علیہم اجمعین مہمان سنس استقبال سندر اوش انسان سنس عقل سوچن بکت پوٹ کر امس استقبال تیاری امس کس ہش مہمان نوازی کرد اور اس مہمان میس گرس اندر داخل گس امس نش کس ہش صحبت کر اختیار یل تراوان تاریخ اسلام اس کو نظر سلفن نش ثابت
تون استقبال و ساسن تموش دعا کران امی خطر یم ساتن اس پارنچ معلبین فضل رحمت اللہ علیہ یوش فرماون کان السلف یدعون اللہ ستت اشہر سونی اصلاف اس شن رتن اللہ تعالی ہس دعا کرا ای یبلغہم رمضان تم اس دعا کرن کہ سانی زندگی اندر گوشر یون ماہ رمضان ثم یدعونہ ستت اشہر یلی ماہ رمضان اس تیند زندگی اندر ایوان امنیش ایس فوید کران حسل امیسی ایس مستفید مستفید سبدان پتوش بیشن ویتن کرن دعا این یتقبلہ منہم ارشوالا ایس کر دعا گوڑ سانی زندگی اندر امی رمضان ماہ رمضان ایش لوب یہ ریت اتندر کر عبادت اتندر کر ریاضت اتندر کر تسبیحات پیش ذکر پیش پتوش بیشن ریتن کرن دعا ربات ریتس اندر ایم نیک کامی کری تم نیک کامی کر پن دربار قبول استکارو یہوی دعا ربس پروردگار سانی زندگی اندر تی تھوئی زیریت یہ چھو سٹھا زیادہ خوش قسمتی تیمیس انسان یلی یہ چھوش قدردان نعمت آئیس میلا تیلی ایجو شکر گزار بنن دردر باری حضرت اللہ جل جلالہ و جل شان او ایشو یحیی بن ابی کثیر رحمت اللہ علیہ فرماون کان من دعائهم سلفن اندن دعان اندر اس اخ دعا یت اللهم سلمنی الی رمضان دعا اس کرن سلف اس دعا کرن اصلافن اندن دعان اندر اخ دعا یت تم اس دعا کرن اللہم سلمنی الی رمضان ارشوالا اشتھاو ماہی رمضان استام سلامت اشتھاو سلامت ماہی رمضان استام وَتُسَلِّمُهُ مِنِّي مُتَقَبِّلًا میانی تو خدر تھائیو سلامتی ماہ رمضان یم سات یہ ریت مینش رخصت سبدی یہ گیش رخصت سبدن قبولیت گر سالت سندر کیا ستڑپ صحابہ کیا ستڑپ اصلافن ربا ایستوید سلامت آتھریت استا ایستوید زندہ آتھریت استا صحیح سالم تھوید تاکہ اس حقو آتا اندر احسن طریق عبادت کرت اس حقو آتا اندر احسن طریق نیک کامی کرت اس کن طریق کرن استقبال اے شاہ اسپتالن اندر بیڑ بہان بناون کتنا پوڑ گو چھوٹ میلن کنی رنگ گیس بچن انہا للہ و انہا الیہ راجو مگر آت پر بے شکر کرن ونچو ماہی رمضان ایک زدہ باقی یا آخ دہ باقی دعا کرن ربس ربا اشتاو زند میں نے عمری اندر تھاونی بیعا کلے کی ماہی رمضان وَنِ هَرْقَهَيْ لَبْ زِندَگِي اندر کیسے اشو اللہ تعالیٰ سنو وعد الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاتِ لِيَبْلُوَكُمْ اَيُّكُمْ اَحْسَنُ عَمَلًا
Rabban chi zindagi ti pada karmut. Rabban chi mot ti pada karmut. Rabban chi karmut aalan. Kullu nafsin zaiqatul maut. Kech mahi ramzanuk shab laban. Mahi ramzanuk chand laban. Or chand ushti hoch. Inhund irada asan. Wain thao subhan yemichi roze. Magar yel subhu sehri phalan. Inna lillahi wa inna ilayhi rajiun. Kech ayuk sundri koi ho diyarat karat. Magar kuitya khash kusmatim. Yemen in the Zindagi under Paisi Azim, Paisi Azim Yamatai, Shamlihal, Rubul Alamin, Shamlihal, Sabdan Patrozin, Yamat under Ibadat Karan Riazat Karan Tasbiat Paran Zikru Azkar Karan. Because Azim Yamat, away to Talha bin Ubaidullah. Yehoi Karan Bayan, radiyallahu ta'ala. Parmavan zishakas aay dar khidmati Rasulullah sallallahu alayhi wa sallam. Zishakas aay dashwevi kur bag wakit kabul Islam. Ami pat yemo doya androgo ak shakit ishan sari kod ziyados ibadat karan. Or doyim shakit os yusuf zane جہاد فی سبیل اللہ اس اندر گو شہادت لبان مگر یہ دویم شخص اس یہ زیادہ عبادت گزار اس یہ رود ہمی شخص سوئی پت اکیس وریس زند یہ شہادت لبان اول شخص اس امیس بی شخص بنسبت کم عبادت گزار ایملب شہادت حسائب رود ایک سوری اسلام زند حضرت طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالی عنہ فرماون دبن بوچ خواب خواب ساندر وچ میں یسی دویم شکتوس یسی گورنیک شکتوس یس طبیعی موت کی وجہ گویم دنیا اندر رخصت سبدا یوچ میں ایمی شہادت لبن ویلس شخصت برہگسن داخلی جنہ شہادت یہ شہادت تیچ عظیم نعمت ایکس مسلمان از گشی شہادت لبن شوک اللہ اکبر شوک یسن شہادت گیم یسن شوک آئیس آچوز بوانان ہیشی کا تھا حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ مسلمانو مسجد اندر یہ لوت انسان کیسے سہولیت جگہ کرن تلاش نا آج شد صدا شد تیتو جی مہجری ونچن مسلمانان مسجدین آدابی پاتا اشعاصر ین برہ نیر نیچ فکر اگر ایک گر یہ گر سوچوان گر چکرن اعتراف ساری کو ڈسپلن ریم انسان چھ کائنات ساندر تیم چھ مسلمان مگر ایسے اندر چھن ڈسپلن ایسے یا ایمو یا کرو کرسی تلاش یا کرو ڈوک تلاش یا کرو تیچی جگہ بیہنش کوششن تاکہ جل دی گئی مولی سب چھ سلام پھرنش تھوڑ ہم چھ آسان سڑکی پیٹت کرو یہ چپیون بار بار آدابی جمعہ اشتو میانیو سامینو وار یہ لیٹ بوزمیت مگر ونتی چھنا آدابی جمعہ پاتا اصلو سے یون گوڑنک سب مکمل دویم سب مکمل تریم سب مکمل امی اعتباروس پس پت پکن سب کران کران مگر سائنن ذہنن اندر چھنیم یلن یہ چیز آسن چھو رگبت آسن چھو شوک آسن چھو یہ پہ دیر ون شیون سو چھو کل پیٹ نیرا حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ دبن میں ابا جانوں کر دعا ابا جانوں پھاروک عظم رضی اللہ تعالی عنہ امیر المومنین یہوی چھو دعا کرن رب سندر بار عرش والیاں
دعا چی کرن فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مے کرز شہادت کو موت عطا مگر یہ موت گشمی مدینۃ المنورہ سندر یہ موت گشمی نبی سند شہر سندر حفصہ رضی اللہ عنہ کرن بیان دبن میل یہ دعا کر سماعت سماعت کرن پدائی میں ہنسی میاو اسن می دوپ کیتھ دعا چھ کرن میون ابا جان امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ شہید چھ گژھن بارڈرس پیٹھ کفارن سۭتۍ قتال کران کران مگر یہ چھ مدینہس اندر بہت دعا کران یہ چھ مدینہس اندر بہت دعا کران مگر یہ دعا کر قبول رب کائنات شہادت کو موت گوا کا امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مگر موت آو مدینۃ المنورہ سندری نبی سند شہر سندری جائے اس مسجد نبوی مقام اس ممبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہادت کو موت عظمت موت رب کریم سارنی شہادت موت عطا بس بار بار ون شہادت موت تہ گو واقع محمد رسول اللہ صلی اللہ تو چھو پتہ یہ تم یہودی خاتون کر سال دعوت تت غزاس اندر اس امو زہر تھا یہ لکم کوڑ تنول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج جگہ اک صحابی اک شہید گتا پتہ میلے وحی یہ محض کیو یا شو مسموم یہ غزہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر اس لکم اس کو جسم اندر امیک تم زہرن کور نہ اثر ام کور تمی ویز اثر یل مرض الموت اس اندر گئی داخل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ فرمان میوش یہ صاحب امی شہادت لبن ولس شخص برف گسن داخلی جنت خواب اندر یہ چھس بہ خواب وچھان دپن یلمی صبح لوب یلب صبح بیدار گوس مکر لوکن اندر خواب بیا لوکو کر تعجب حیرانگی ہند اظہار مگر فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیس قد مکث ہذا بعده سنہ اے میانو یارو اے میانو ساتھیو کیا یہ دویم شخص رود نا ہمی شہادت لبن والی شخص پت اکیس وریس دنیا سندر زندہ اہن حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فأدرک رمضان فصامه وصلى کذا وکذا سجدۃ فی السنا فلما بینهما ابعد مما بین السماء والارض ای میں یارو اتوری سندر لب ماہ رمضان یہ رود امی ماہ رمضان چی روز تھاوان یہ رود امی پتی ہند کھوت زیادہ وریس تام زندہ ات وریس اندر رود نماز پران یم دشونی درمیان چھ جنت سندر یوت فوصل تو مل آسمان است زمین است درمیان ذات ذوالجلال حضرت اللہ اچھا گئی مت سمجھا اس کت پٹ چھ کران استقبال رمضان ویلکم کت پٹ کرو اس ماہ خوش آمدید کت پٹ کرو اس پس توب کرو اس پس پنن دل صاف کرو بغض نش عناد نش دشمنی نش حسد نش کھینگ کڑنی نش اس روزو دعا کر رب اس کری ماہ رمضان آتا اس پہ شکر گزار بنن در دربار حضرت اللہ جل جلالہ و جل شان یہ چھ عظمت یہ چھ اتندر چھ بڑائی اتندر چھ کبریائی
یہ ربسن فضل یہ ربسن عظیم نعمت تجاز ات اندر شائس عبادت کر ات اندر شائس ذکر و اذکار کر ات اندر گسوس روزن استغفار کر یہ گئی سون ارادہ سن نہ کہ استقبال امی دو صبح ون ناز میاد دود بہ چھس نکان دیر میاد دود اس علاج ماہ رمضان چ روز میاد شوگر پیشنٹ ات علاج روز میاد کلسٹرول پرابلم ات علاج روز تو روز چون یہ میاد روز معتدل انداز اندر مگر الگ الگ بہانہ بناوا ون کاروبار نہ مزور کرن مگر صحابن تھو نظر تم سات جہاد اندر تہ میاد خالی تم پھاقے مگر نیکی ہز تڑپ سون اراد گروز یت ریتس اندر نیکی کر خبر ان ولس ورس اندر روز زند خبر ان ولس وری مے قسمت کت تم ہم پرس سیامس اندر استقبال اے مائی شعبان آخری جمعہ اس گئی اطلاع سان کنن عظمت وول رت پردو ترا تم آسان انتظار مگر آز قبر اندر دفر یاد کلو نفس کت نوجوان پرس امس تیاری اندر آشان مشغول ان ول رت امچ روز تھوا افطاری اندر پن پان شامل آو قرآن تلاوت کر زیادہ زیادہ کماؤ نیکی مگر آز تم کت خبرن اندر دفر یل صبح گھر وت مے پیو پن باب صب یاد پرس یل بہ دراس یہ ماہ رمضانس متعلق تیاری کرت پن گھر ابا جان رخصت دپن نیر مے تراوی پرناؤن گھن آز یل ووتس آز اس ابا جان کت اللہ تعالیٰ کرنے جنت الفردوس یوتام مے ذہنس اندر واریہ مسلمان کیاز کہ یت علاقس اندر واریہ وقت گزور کم از کم کہ وری یت علاقس اندر گزور ان کہن ورین اندر واریہن سوت ملاقات گو یم مسجد سامعین سوت سو منزگام علاق چھا وٹو علاق چھا یا سو علاق سوری یا لڑگو شا یا یپر دمال یہ سوری علاق چھا ماہ رمضان کن پروگرام اندر آسان پتہ سامعین کن دون نظر مگر آز تراون صفن من نظر سنی واریہ بزرگ نظر سنی واریہ جوان نظر عرش والے جنت الفردوس کر مسلمان یہ پنہ خاطر غنیمت سمجھن کہ پزی سانی زندگی اندر ہونا بیئی یہ ماہی رمضان ذات ذل جلال حضرت اللہ مگر ونی روزو امچ تیاری کرن ونی روزو امچ تیاری کرن نیت خلوص سان اس روزو ات اندر روز تھاوان قیام اللیل کران سحری تناول کران افطاری کرو ات اندر بی روزو دعا کرن ربا یم ات اندر اس نیک کام دمو انجام تم نیک کام کرزی پن دربار قبول اوے کر نصیحت وصیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک یل تو صبح شو لبان شام کو زون انتظار کران خبر شامن ما اس سون جنازہ کھڑا یل شام شو لبن صبح کو زون انتظار کران خبر سون صبح ما اس اس ما اس کر مود موت سے ملاقات ایم لمحہ ایم عظمت و لمحات ایم عظمت و لحظات ایم پنی زندگی اندر ایزو لبن ایم اندر ایزو پر پور فوید تلنیش کوشش کران
کیاز اللہ تعالی ہم چھ اش تھومت کیا یہ زندگی پت موت یل انسان چھ ات موت اس دی ملاقات کر ایم سور چھ گسن اختتام نہیں کہ پتی عمل کرے تو چھ مولویان رحمن کرمند بیان مصدا موت کن بوزی چ غفل کیا ز چھ روزی اچھی بار بار آل چھک بار بار چھ آلو گسن صدا موتو کنو بوزیت چھ غفل کیا زی چھک روزیت یہ نس گسنس گسن ماچن نیک دوبار چھم باللہ نس گچن گچن ماچن نیک دوبار چھم باللہ باز واپس پنس ٹریکس مکر کپلت مکر کپلت کر تو توب چھے فرصت مکر کپلت مکر کپلت کر تو توب چھے فرصت یہ نوکھیک در لحد حسرت یہ ون میوار چھن باللہ یہ لیکن انسان قبری مزوائی تروف قبریان اچھی پت پلن اعمال اچھی سوری نیرن واپس اچھی عیال تھی نیرن واپس اچھی مال تھی نیرن واپس اچھی رشتہ دار تھی نیرن واپس اچھی اقارب تھی نیرن واپس ایم ساتھ چھ امس بوزناون یہ آہت یہ آواز نیرنچ آواز رب العالمین اے درائی ہا واپس ایم پت چھ امس عمل اگر ماہ رمضان سن روش روز تھاون وول بنیومت روز چھ یوان ہے ایم شو پنن دک زندگی گزورمت ایم چھ ماہ رمضان لبمت ات اندر رودی روز تھاون یوس پنن پان پھاکی تھاون ایم چھ پن روزن ہن اصلاح تھومت اس لیے امس مہ کریو ایم طرف عذاب ایم روز کریو سفیرش یہ قرآن تلاوت کری سفرش اعمال خیر اعمال ہی نہیں برو بی کری نکا سفرش جنمت کری سفرش کہیں کری سفرش چھ باخلا ہاتھی ون لکن ترا یہ ونن ول چھ چند یل ول بوسس یو اکس تیز تی مجلس اندر مے ون تدی یمن ونیو اکی لٹ دبو رب سن چھ قسم خوف تو مناظر نہ مناظر نہ ڈسکس نہ کہ یہ چھپ ڈسکس زیادہ گا تھا وجہ چھ یہ شیطان چھ دیون ایمن اشار آو آو نیکی کرن بجائے لڑائی جھگڑ فتن فساد قبری اندر یہ ان کا بکار تدی بکار پنن اعمال یم دپن ہے ہجی بکار یہ کی بکار واللہ چھو اپس اکی لٹ تھوئی ہو خوف اکی لٹ مجھے لڑائی نہ جھگڑ نہ اے براہ کرم فی سبیل اللہ بوس ان کا اے بچوس ان پڑھ بچوس نابکار اے میا چھ دراون یہ دنیا مگر میا گو سود آخرت گسن بہتر اکی لٹ ون تہ کیا یہ چھ ونان چھ تو چھ پوز ونان خدائی سن خوف تھی ہو قبری ہند خوف تھو اگر دلن من پزی خوف اس پزی نیر دل من ہے بہ شو چھ اپز ونا یہ ناو چھ نو صحیح صحیح چھ یہ تتا ہنو قبری اندر پنن اعمال بکار پیر نہیں بکار خدمت نہیں بکار دب مولی صاحب چھ کیا چھ کی ونا میں نے پریکٹیکل کیا یہ میں روٹ ایک دو اخ صاحب ات پیٹ سے پوز ہاوین جی یہ عہد نام لکھن چھو جائز خدا سن سوال پز ون رب ہی جواب قیام تک دو رب سندس دربار اندر گھن جواب دے دن کن جاہی چھ حدیث من بی شائل گو تت لوگن لکھن تت وتھس نفر گیا بکار پن اعمال یا چھ سو گھر انکٹ ہند گھر
یتن کہی بکار صرف پرن اعمال ایم اعمال ایمیس یا اصرن عمل کرن چو قرآن رودم پران چو روز رودم تھاوار چو وضو رودم کرار چو ذکر رودم کرار چو نماز رودم پران یمن پات پر پاکن ورست منا یینی بکار ایل قیام دکدو اعلان کری پروردگار ولی سا ہے کائی تے چھوٹیم مزن متکبران رویش اختیار کرن کائی تے چھوٹ کم سی چھاز حکومت چھ دبن دنیا اس اندر دی چھ حکومت کم سی رب سنز آخرت اس اندر دی آئیس رب سنز حکومت چیاد تھا ایت شیل انسان گو افسوت ملاقات کرن پت ینس ایت عذاب کرن ولی فنش سوال کرن ہی وان سا ایت مینا سچن پائی ہائے افسوس چاہیے خط افسوس چاہیے خط اس کمی چیز نش تھوت پنن پان لوگ اس کمی چیز نش کروت پنن پان جدا چون ٹھکان چھو جہنم چاہیے خاطر چھو رسوائی تبیا وای اکلڈ گچھا مگر نا نا ینس گچن گچن ماچن نیک دوبار چھن بللا مکر گپلت مکر گپلت چکر تو توب چھئی پرسات اینو کھیک در لہد حسرت ایون میوار چھن بللا ذکریک چھو بے شک وعدہو اللہ چھو پر تو وار چھن بللا غنیمت زندگی زانن یہ چھے دوہتار چھن بللا ونی ہر گل چھے آت برعکس کورت مولویان والا رئی رحمان جو دی تبلیغ کرک یو دی تھم سے شیطان ون کیا ونت رحمان پتو پترن پی پان گچک آوار چھن بللا مسلمان ضرور چھو واپس ایچ نیک کام کرن کن پنن پان لاگن ینول ایام چھ سانی خاطر باعث مغفرت ینول ایام چھ سانی خاطر باعث نجات واریا خوش قسمت انسان تم یمن اثرت سندر چھ جہنم نش آزادی کرن عطا پروردگار رب جماعت جن شامل حال آمین یا رب العالمین اس حشن امیک آداب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ینول اثرت سپٹ آمد رمضان سپڑ جو اظہار مسرت قرار کیز کی اظہار مسرت ہو اس کرن ام کس آمد سپڑ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون ساری زانا یلی ام کتن درس وچن رسول اللہ ہی چیز یو ام آدم یلی کتن درس وچن محمد رسول اللہ خوش ہوئی گسا دلس اندر ہوئی مسررت گسا نہیں اور ان پتہ اس دعا کرا اللہ اکبر مانا گو برج پروردگار اشار گو آت زندرست زندرہ چاہ کھوتا مگر چانی کھوتا عظمت وول چزا چزل جلال حضرت اللہ اہل حدیثن چی اکشار رہتا اچ بار بار ون توحید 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 ونن ول چھوتا ایم چھ توحید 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 چندرس کن وچھت اس پانی نظری مبارک تولن محمد رسول اللہ ام پتہ اس دہنے مبارک اس من کلمہ اللہ اکبر رب چھو اعلی ساری خود بڑ چھو حضرت رب العالمین اشاروس یا تو زونی پوجن والن یا تو پوجاہن چو ایم خود بڑ چو پروردگار یہ توحید ہے
أم بدس مانا اللهم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام والتوفيق لما تحب ربنا وترزى ربنا وربك الله إني الله تعالى شو ساري كذب بولا أي أرش والا أي پروردگارا يسي صدر کھولت يسي حلال کھولت يكر زندلو امن و ایمان سان سلامتی سان اسلام سان تمی چیز کی توفیق سان یہ چیز پسند آشک کرن یت پر چ روز آشک ای عرش والا چھ دعا کرن ربس چھ دعا کرن ربس چھن پائی اچھی یہ پتہ کھوت ویلکم اچھی بول ہے مبارک مگر یہ دعا کر دل اندر کسی عرش والا یہ چدر وچم یمی وریوک مگر ان وول رمضان یی پی ان وول وری یی پی مگر بہکان چندرش کری زیارت یہ ادا چھو پسند رب العالمین پیسے چھ سن دل اچ دی سگلات گئی اچن امیش پتا اچن سنانی اچن سائن ذہن اندر شو صحابن اوس یی چی تہن دل اچ نرم گتا تمن سی عرش والا ماہ رمضان کی سندر وچ وئی ون دی زی اتھ اندر اسی عبادت کرن توفیق اس دی جتی مے قائم کرن توفیق یمن پر سرج اس عرش والا اس دی چھ تمے قائم کرن توفیق عرش والا یم قائم چھ پسند اس اس کے چیز ہوا اس چیز بدل چیز اے دپنے آو ون گو استقبال آز صدر صبن زیادہ پہن پریشانی ذمہ دار بہ رو قیدس ٹائم ذمہ دار اے ون گھس چھو پائی تھکاوٹ ایمان ایمان تھکاوٹ گئی پوز مگر مومن تھکاوٹ میون پتم جمعہ اندر تہ مومن آسان بزرگ اگر امس عبادت شوق یہ جوان باسان یہ جوان باسان اگر نہ عبادت شوق دوی تر وہر تہ باسان یہ بڑا یہ سستی تہ کہلی مومن خوش گھن عبادت صحابہ تلاش کرن اس کرو نیک اعمال یمے نیک اعمال بکار در دربار حضرت اللہ جل جلالہ و جل شانہ امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی ام سی گو ایک سات خیال نیک کام ہن یوت فجر پرو درا وات کس کالنی اندر وات کس بستی اندر اس حجرا سانی حجرا سانی اس بڑ موجا بسان کمزور موج بسان بیوا خاتون بسان کریک لائنس امی جان ول گرس اندر ما ڈونچ ضرورت بان چھلنچ ما ضرورت آب اننچ ما ضرورت اوٹ مانڈنچ ما ضرورت اے صدا دن والا یہ سوری کم آئے انجام دن تمن پانا یہ کس میں خود برو یہ کس میں خود برو دویم دوگ دراو امی بروت سلی پام کریک لائن امی جان اے بڑ موج حجرس ما ڈونچ ضرورت آب اننچ ما ضرورت بان چھلنچ ما ضرورت حجرس ما صفائی کرنی ضرورت یہ ساری کام دی انجام فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نئی آواز دین والا امن کامن متعلق استفسار کرن والا ام ساری کامی آئی انجام دن مے چھن ون کن کامی ہنز تہ ضرورت دپن پانا یہ کس مے بروٹ تریم دو دراو ام کھوت بروہی پام بڑ موجود تن کریک امی جان والی قوم دم انجام
حجرس ما دونچ ضرورت بان چھلنچ ما ضرورت ای صدا دن والا ای من کامن متعلق میں سوال کرن والا ہم سارے کام چھ وان ونکن انجام دین ای گو حیران تو شش در دم میں کھوت پروکوش یوڑ ین وول ای بیوٹ ہانا چھائیل سندر یلی کام سوری سبدون صاحبن یلی مصاحبن واپس کن دراؤ یلی گر کن دراؤ ایم حجر پیٹ یہ سوری کام اکتتام کرن پت ایم اس لکر تھپ ایم فاروی کی عظم رضی اللہ تعالی عنہون اجلو بن ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ درس وانا کس نچائے زخ نیکین اندر بلو تی ای ابا بکر رضی اللہ تعالی عنہ ترمیزی کتاب و فضائل کے حوال فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم من سام یوم فی سبیل اللہ یہ شخص اخد و روز تھائی فی سبیل اللہ جعل اللہ بینہ و بین النار خندکن بیان کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس روز تھاون والست جن جہنم اس درمیان چھ دور تھاون پروردگار بین سمائی والارز آسمان است زمین اس یوتا دور چھ امن دون درمیان کرن پود ربی کائنات یعنی امس روز تھاون والست جہنم یعنی یوتا دور چھ تھاون تھاون کمی نش جہنم نش یوتا دور شیوانی تھاون جہنم نش مگر اس زندگی اندر ماہ رمضان لبن تم باوجود تشن قدر کران اگر ای بلا عذر ام اخ دو ترون اخ دو کو تراوان عمر اگر ای روز تھائی اکی دو قزا تی وسس نخ در دربار حضرت اللہ اگر اخ دو ترائی بلا عذر صحیح ہے سلامت ہے سون جسم سلامت تاکہ ہاتھ آو ماہ رمضان روز نیت صبح روز تھوت امت اختو فاق یہ نیک کام اراد کر امس آج ثواب لکھ اراد سی ہو نیت کر بہ روز یل صبح روز تحری سحری سحری برکت ذات زر جلال حضرت اللہ جل سحری اندر برکت دپن وی ضروری تس تھو یہ یہ ہچن آداب محمد رسول اللہ اتندر حکمت پوشید آسن بس اوتر شاید تر پروگرام مت مضمون حکم رسول صلی اللہ علیہ وسلم کی اہمیت و برکت نبی اکرم صلی اللہ علیہ وسلم سندس حکمس اندر برکت فرموک سحری جو کھوا ات اندر چھو برکت تھوم ذات زر جلال حضرت اللہ اگر نہ کھاسو تریش دامی ہتو اسی وچاوان کھزری اسی وچاوان ات کرو برکت ذات زر جلال حضرت اللہ سون گس ایمان آسن گنج حکمات یم حدیث مصطفیٰ اہل دین سارنی شفا اہل دین سارنی شفا پروردگارا چھم تمنا یہ چگر لیلو نہار رب
پن دربار کر قبول چھم تمنا یہ چگر لیل نہار خواب مزوچی ہن رسول کردگار خواب مزوچی ہن رسول کردگار مولوی صاحب کرن بیان کر وچھم ایک بار آہا بہر کرم سرور ملک و عرب شاہ عجم کہ تمنا درامنا بے لولا آم یا الہی رحمت کے آثار آم سحری نیت صحیح امی کو جو خاص احتمام تھا افطاری ہنس گئی جو تلاش تھا افطاری کرن خطر جو بہوان اور ات دوران جو دعا کرن افطار استام امی ساتھ ام دعا کرن چھ روزدار ام دعا تو رب از درمیان چھنک انتی حجاب آسن انتی پرداسان مگر نیک دعا نیک دعا پنی خطر تھی پنیز بائس خاطر بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس شخص پنس بھائی سندس غور حاضری اندر پنس بھائی سند خطر دعا کران فرشت ات آمین کران یہ دپان ربا بوئس بیمار تس کر شفا تھا فرشت امس دعا کران ولس دعا کران ست کرنی شفا تھا امس پتہ ہمسائے چھ بیمار ہمسائے قرضس مز لس ہمسائے قرضس مز لیس یہ ون پروردگار بوئس یہ قرضس اندر اندس قرضس کر پروردگار ام سند قرض وال نکھ فرشت زامین کرن چونس چون قرض تہ ول نکھ پروردگار اس گائے بس چھ بوئے جیمس چھ بوئے گومت نبر دمحال کر مزگام سند خطر مزگام کر دمحال سند خطر گلزار صاحب کر علاقہ خطر دعا ام سند خطر فرشت دعا کر دعا امی سات یہ امی سات گرو خاندار ججیر تھی آج آب ہنا بھر یہ دوس آ ترشر کر ون گرکن تھر امس پہ امس تر کھت امس اگر چلے ہے کرہ ات مجھے یا دوران ناس کڑھ کبیر سو وغیرہ وغیرہ کڑھ دن سو روز غلط یہ کم چھو امس روز پھٹ یہ کم چھو امس روز پھٹ امس چیز نش کور منع محمد رسول کی کھین تہ ترا چون تہ ترا نسا بہ روزدار مگر ات سی پتہ پھلانی اسی رات کیا ون کیا پڑھ بہ کیا کرن غابت کرن غابت امہ نش بہتر یہ روز تھا اچھا چیزوں نش تربیت افطار بہت دعا کر افطار ٹائم وو افطار کرک تریش دام یا ادر خضر سر سو آس تو خوش خضر اگر آسن موجود تیل گو تریش دام یہ سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسم اللہ امہ پتہ کر زہبہ زمع وابتلت العرق الی الاخر یہ دعا پڑھان تلاش بیاکھ کرناون افطار پانہ روزدار درو تریش کٹورا تلتھا خضر پاوا تلتھا اکوئی خضر دیتھا زخضر دیتھا تاکہ روزدار کر افطار امس افطار کرنس امس ثواب چھ روزدار چت کر افطار بی کرنوت پنن بوئے افطار افطار یل چھ کرنائن پنن بوئے روزدار سو ثواب لکھی ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ و جل شانہ رب دین اسم یہ رت انسانس قسمت اس اندر بی دین اتھ اندر موز تھاون توفیق نیک اعمال کرن تو واخر دعوان الحمدللہ